نزمر ديال البوليتيك نساو خصين تلا l'opposition تلا la majorité، لكن نسارع خصين دي ثمورت الجزائر باش هذا تنكر وصاد سويمي انا وين الاستقلال دي ثمورتنا. تمورتنا يموت فلاس ومليون نص مليون الشهداء سنيا فوربي. ولا ولاية 3 historique تفكا نصيبي صدا مقران باش تبيض الجزائر l'indépendance.